خب سلام علیکم. ما مریض را بچه ریزه را بسم کراچی ورده بودم بردم پیش دکتر دا SIUT باز یک قوما ریش سفیده دا بسم الله شادیال کار مکده از بال پریده پایشی بسیار بدرقم اوگار شده دا بولان برده باز من چکی نتنسته اور سیول اسپتال اپریشن کده اینالی پای ازی کستا گوشت نداره می پتیر کشمور نشون دمینی لاقیش گوشت نداره بلده ازی کستا پلاستیک سرجری میں خایا و ای سہولت دا شفاخانه سرکاری اسپتال شفاخانه دولتی اسپتال سرکاری نیه دیگه این یار گفته که بورین دا اندس کی رفتم را بدای گو اسپتال دیگه که رفتم اونجا نداشته آل دا داو هم دا داو که هم دا داو دیگه تقریبا ازنا 4.5 लाख रुपया خواسته بلده پلاستیک سرجری ای کاکایی که است امزو فراریای زمان عبدالرحمن دیگه یه خیلم از خود نداره بسیار سالا دا مختلف جایای وطن زندگی کده دیگه لی بسیار سالا مشه که دا کویتایه دو دنه بچه داره که بچه شی دو بچه شی درو میخانه دیگه نه خوار داره نه گور رشته دار دیگه داره دیگه ما از خاطر ازی که باز دوستا قرش مایا مگر تو فوتوی مریضا رو ندی دیگه مریض که خود چی میله ما فوتویش میدم دیگه کاکایم که است اولاتایشی نمیله که ما عکسش بیدم لیکن ما یا برابر تمام شما مگو مرکز کی مریض دارین نه خو اینا لیکن دنن گیر باین خو واسه ایره علاج کی کنه نه هم نمیشه خب باکل خو ما از خودم عکس نشونه میدم اولاتایشی گفته که نشو بدی پروا ندارم مگر ما عکس باکل نشونه میدم یا خواهش از تمام مردمامون ممنوع که کارگر دارن ایگو کارگر شی که اوگار مشه مهربانی کن امو کارگر خورا تاکه وست دارین علاج کن از فرنچ بیکری والا ما تشکر منم کارگر شی مریض بود ما زنگ زدم که بایی امیرا بیاردیم علاج کنی مگر اون فرنچ بیکری فرنچ کوزین والا خود چیه بردگم مریض خورا علاج کدک خرچه مرچیش تمام خود چی کدک امو هم لاکاری پی خرچه هم شد دیگه شما هم کستن مثلا امی کٹا کار دکانا کٹا کاروبارا تمام شما پیسه دارین یک مریض دیگو کس کی کارگر شما اوگار مشه یا مریض مشه امور مهربانی کن امو امی خس پیسه دیگه د درد نمخره نه امی پیسه را تمام د جای خیشتا مورین تمام شم خدا شمور عمر بیدیا خدا من تمام شمور عمر بیدیا اولاتای شمور خدا بچاو کنه بس یعنی بیغوریا درای شم مایا مهربانی کن ام کارگر شم که اوگار شد امور قنجقه شمکاری کن پیسه بیدین که بور خود خیلاج کنه مثل یک فرد خانه خو خچی استشن مثلا هم یک دنه را برق گرفت نه دبله در تیم کار امو چیز کار شد اینا خاتون چی گداینه همیشه تا که هر غید که از واس از ما بوده ما بلدیش بردوم به دیرش نه که اولم ندارم خبر نیم که چی رقم منا خاتون چی کار منا کارم پیدا نمیشه خود چون خبر این دیگه نه مقصد کار پیدا نمیشه که خاتون آن پیدا کنه خانه خو سنبال کنه دیگه یعنی میرا ما د امام باره است د کراچی ما همین چې کراچیم شاید پروردگار عالم امر خم برابر کده که شما وسیله شنین امی با کل سری پای خستش نامی خرج خانه قبول کنه امی اولاتای خود تعلیم بدیا اولاتایشی شاید پروردگار عالم کرم کنه کټکټ مرتکو جوړ شنه دیگه اگر نیم کلام انده خو شما خبرین دیگه که اولاتا بس پشت کار بور شو تعلیم معلم از شموم نه دیگه ما از تمام شما خواهش نم که امی با کل را کمک کن امی پای خورا پلاستیک سرجری کنه دیگه ما بس نمبر خود خور میدم مرا هر کدام شم که برزای خدا کدین خدا اجر شی تمام شما رو بیدیا سلامت بشین